کیچ کور ءِ آپ شروع اسٹارٹ ءَ ہمے چہ زامران ءَ بگر تا بلیدہ ءَ، آ چمودا چہ گونڈیں گونڈیں کور بوان ءَ پیداکیں تا کہ وتی کیچی حدود ءَ۔ السلام علیکم گلیں چاروک و گوشداروک، شما ہرچ کجا ءَ ہر جاگے ءَ وش و وش دل باتے۔ مرچی مئے کرا ہاسیں مہمان کہ علاقہ ءِ میر معتبر ہردل عزیز شخص کہ آ تعریف ءِ محتاج نہ انت۔ مئے مرچی کیچ ءِ داستان ءِ گوما واجہ میر الہی بخش رند صاحب مئے گوما ساڑی انت۔ ما آئی ءَ علاقہ ءِ مختلفیں تاک و پہنات ءِ بارہ ءَ جست کناں۔ واجہ، ما ترا جست کنگ لوٹیں کہ کیچ کور ءِ نام پرچا کیچ کور ایر کنگ بوتا اور کیچ کور ءِ آپ کجا کجا چہ شروع بیت اور کجا کجا چہ ہلیت؟ کیچ کور ءِ آپ شروع اسٹارٹ ءَ ہمے چہ زامران ءَ بگر تا بلیدہ ءَ، آ چمودا چہ گونڈیں گونڈیں کور بوان ءَ پیداکیں تا کہ وتی کیچی حدود ءَ۔ تا کیچی حدود ءَ تا بگر آ دیما تا مشرق ءَ یا چہ مغرب ءَ نئے مشرق ءَ تمامیں کور کہ کاں یک جاگہ باں۔ نوں اے جاگہ ءِ نام بوتا کیچ۔ ہمے وجہ ءَ کیچ ءَ را گوشاں کیچ۔ کیچ نوکیں چیزے نہ، تاریخی چیزے، دنیا جوڑ بوتا کیچ گون ءَ۔ مئے یک برے ڈسٹرکٹ ءَ را نامش تربت کتا۔ تربت یا پر بازاری نام ءَ۔ کیچ پوریں حدود ءِ نام ءَ۔ مختلف جاگہ، یکے گوشاں ہوشاپ، یکے گوشاں آ، یکے گوشاں اے ڈسٹرکٹ کیچ ءِ توکا گیش مواراں، تا مند بارڈر ءَ، تا سنٹ ءِ سرا۔ آ دیما کوسٹل ایریا ایں، کوسٹل گوشاں دریا بار بلوچی ءَ، او ڈسٹرکٹ گوادر، معنی گپ ڈسٹرکٹ پنجگور، اے برانی واسطہ کیچانی، اے کیچ کور ءِ متعارفی۔ واجہ، کیچ کور ءَ کہ ادا ملتا شتا، ہرچ وقت آپ آورتا، پدا واجہ مردماں بوگ کشتا، اے بوگ چچو وقت تک بغیر آپا کارآمرز بوتگاں اور چچو وقت تک اشاں فصل داتا؟ بلے واجہ، اے بوگ نوکیں ہبرے نہ۔ اے قدرتی یک نظامے بوتا، تہنا کیچ کور ءَ نہ بوتا، پوریں کیچ کور تا گوادر ءَ شتا، سنٹ ءِ سرا، اودا جیونی ءَ ایر اتکا۔ اے حدودانی تہا آ کہ آبار سیرابی کتا، تا سال ءَ یہ پیداوار کیچ ءِ تہا داتا۔ و آئی دشت علاقہ ءَ آئی بوگا 2 سال تک آئی کپاساں پہ چلتا۔ کاریز ءِ متعلقہ یا کہن ءِ متعلقہ جست کناں کہ کیچ ءِ توکا کاریز کدی وجود ءَ اتکگاں اور کاریزانی بارہ ءَ آ مارا سرپدی دنت۔ واجہ منی، آ کیچ ءِ متعلقہ بنیادی کاریزانی متعلقہ چونکہ پیشترا ما آئی ءَ را کورجو ءِ بارہ ءَ جست کناں کہ کورجو چے ہے او کورجو ءِ چنچو ہنگامہ اور کورجو ءِ یعنی ہما کارست یا کہ ہما شرستہ اور گزیر ءِ کردار چے ہے اور کورجو ءِ چنچو تگراں۔ گورگانی بیٹ بوتا، تاریخی حوالہ ءَ گورگانی بیٹ ءِ چے چے ارزشت ایں؟ یعنی بیٹ ہمیشہ کہ اودا یعنی گورگ۔